سلام سنگت دوستاں پرمڑا امرادار چاروں کا یہ پرویز امام کاشاپی ہیں یہ وجہ کنگ بلوچ ہیں جو میں نماز سلامتی ونتا ماچ رنگ کب تگا یہ بے وجہ اسنے سفر ہے ویلوگ ہے یا کسانی حصہ ہی اور دیم طرح شمارہ اسنے پیشداران بے اوار بے مزید انشاءاللہ چارام بے بس لازم ہاں اللہ میں ویڈیو فل چارام بے گوڑا سمجھے چی وہ گئے اور کجا کجا رہو گا انشاءاللہ مرچی میں پروگرام ہے شما تہران بے کہ چھونے جا گئی واہ یار زبردست لک منت بے مجھے نشت کی گاڑی تا سلامتی بلے مارا کموکی میں گاڑی ٹیرا دوکا دا دوکا ہی نہ دا تب بس گرما آگئی نا نو گرما آگئی ای پہ میں حالات تو ای پہ میں اصلی تکلیف مرد مارا بری بری گی ای وجہ گھونے ای کچھ آ رہو دوارا چاروں کانے گوشداروں کانے گھنٹی ہے گھنٹی ابھی حال نہ بے پرمڑا امرادارا ماں سلامتی راسل کے ہمات کدے ہمیں سارے بیچے گے انشاءاللہ یا دوستی گوما مہروانی سنگتی گوما ملاقات کریں وائی اچھی پت پر درکا انشاءاللہ دیم پا فجیرہ انشاءاللہ سلامت بات ہے اس میں امراداری لک منت اوارے بھئی ارشاد جی اور دلاور جانتی درا کے مرچی زہیرہ زورتا بیدار پادا درا کے مرچی زہیرہ زورتا بیدار پادا ہم آئیا کے تو نزورہ زورتا بیدار پادا واہ یار باز وش جدائیا تو گمی کے پرچہ نصیب کارا جدائیا تو گمی کے پرچہ نصیب کارن گمی کے پرچہ نصیب کارن تراتی دستے لکیرہ زورتا بیدار پادا واہ یار واہ کے کشی تی شارے گڑا آگا بامن گوات کے کشی تی شارے گوڑا آگا بمن گوات کے کشی تی شارے گڑا آگا بامن چچو دل سوچی عیال باری منا گیر کھایا وہ نندن چاران تی یکسا گوتا بچکندان چتی چمانی شراباں وتا تائیر دیاں وہ دور چاران دا رہا دک بھی دل دور چاران داں رہا دگ بھی دل چم شلنتے منی سرجا تربی نندن چاراں وتی آدیں کنگ سے عکس ظاہر بھی تئی واب وفا چیر بیاں واہ یار باز وش ظاہر بھی تھی وہ واب وفا چیر با میرے میران منی زرد امبل میرے میران منی زند امبل واہ باغا یہ جستا کنتیں آگئی دور تچی دل بٹیں وہ جنت ککار ننندی گومن لیکے پا میرو وپا رازی بھی نشتہ دروازہ کے دیما و سرا چنڈینی نشتہ دروازہ کے دیما و سرا چنڈینی من ہوں دزگٹھا وتی دنیا ہا بے نپے یاد بسوچاں چیا زرتا امان جان کی دیو پرماشن ارشاد استاد منوار دل منی زخمی شرونانی شارلے نرمو سیائی واہ یار موسمی بدل بدل
دار نیلی ہے संगतानी मुलाकात पद मां सलामती कसाने दीवाने पद दरागे इरादा को था और देम तरह इंशाल्लाह हवार बे संगत दोस्ता सलामती रासल खैमे सफर में जता ये में वाजास्ते दीदगे निसार आदिल साहब हैं ये वो में टप्पी मा प्यार आगोशन ने टप्पी भले नाम ऐसे जख्मी दिलावर जख्मी शेस्ते मारूफ मर्दुम शुजान है माशाल्लाह शायरे में हस्ती हैं कौम में हस्ते हैं अस्तनेस ने बाकी परवेज इमाम काशापी अब्दुल्ला जान है बाकी हवार बे इंशाल्लाह मरावगा हमसे पुजेरा इसने टूरावती जाने दिबाए तो मां इसने अवदा द्रोशुमा गिन्ने ग्वादर है बिल्कुल सोरे बोरमाड़ा है कोलवा है और मैं बुलेद है तो मैं दीमा सजी द्रोशुम दीम तरह इंशाल्लाह शो गिंदे शो दीमा जाहिर